إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله منهج جميع الله قال لا إله إلا الله لنتكبر يقبان قال لا إله إلا الله يا بسرى ليستنقق قال لا إله إلا الله كالب منين زنبك قال هيوت ممريا جنو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله الله يلاك القرآن لا إله إلا الله لمخلوقات هيوت برهان لا إله إلا الله جادر قول فتوران لا إله إلا الله أذان قيته هو الرحمن يلقسن كنعمه محمد رسوله لا إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله إله إلا الله لا معبود إلا هو محمد رسوله منهج جميع الله قال لا إله إلا الله لنتكبر يقبان قال لا إله إلا الله يا بسرى ليستنقق قال لا إله إلا الله كالب منين زنبك قال هيوت ممريا جنو محمد رسوله الله ሆይ ደካማ ነኝ መልካም ነገር በመስጠት ቸር አድርገኝ አላህ ሆይ ከንፍቅና ጠብቀኝ የምሰራ ሁሉ ላንተ እንዲሆን አድርግ አላህ ሆይ ለሙእሚኖች ልቤ እንዲለዝብ አድርግና ፍላጎታቸውን ለመምላት ተግቼ ልስራ አላህ ሆይ ከግዴለሽነት አውጥተህ ኃላፊነት እንዲሰማኝ አድርግ አላህ ሆይ አንተን ስለምታዘዝ ደካማ እንዳልሆን አበርታኝ አላህ ሆይ ራስን የመገምገም ክህሎትን ስጠኝ አላህ ሆይ ቁርአንን በመረዳትና ተግባራዊ በማድረግ ጥንካሬ አበርታኝ አላህ ሆይ አላህ ሆይ ደካማ ነኝ መልካም ነገር በመስጠት ቸር አድርገኝ አላህ ሆይ ከንፍቅና ጠብቀኝ የምሰራ ሁሉ ላንተ እንዲሆን አድርግ አላህ ሆይ ለሙእሚኖች ልቤ እንዲለዝብ አድርግና ፍላጎታቸውን ለመምላት ተግቼ ልስራ አላህ ሆይ ከግዴለሽነት አውጥተህ ኃላፊነት እንዲሰማኝ አድርግ አላህ ሆይ አንተን ስለምታዘዝ ደካማ እንዳልሆን አበርታኝ አላህ ሆይ ራስን የመገምገም ክህሎትን ስጠኝ አላህ ሆይ ቁርአንን በመረዳትና ተግባራዊ በማድረግ ጥንካሬ አበርታኝ አላህ ሆይ